منٺار بگٽي جو شاگرد آهيان، منٺار جو شاگرد آهيان، بگنر خاص ڪري منٺار جو شاگرد آهيان. هي ڪوٽيا جو ڪوٽيا، هي پري جو مهمان ڪوٽيا جو آهي. پهلوان اجو طالب شيخ، طالب شيخ راجا شر، راجا ۽ شيخ اجو پهرين ڌمال آهي. ۽ وحيد اجيا مغيري ۽ پهلوان ابڙو سر ابڙو راء پهلوان. هاڻي پهريون اڄ پهريون پهلوان مجي رواڻ. هاڻي مجي من سي ڪٿي من فوجي کان شهر انعام ڏانهن 100 روپيا سان مون کي ته شيخ کي ته ذوالفقار چتر کي فوجي کان شهر. مهرباني فوجي خان شھر جي. واه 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 شھر واه واه شھر واه واه راجا شھر واه واه شمباڻي تان بل آهي 2000 1000 بل آهي 1000 رپيا بل آهي 1000 پهلوان شمباڻي شوبان شھر شمباڻي ۽ شوبان شھر مقابلو سخت آهي. شھر ۾ اڳ مزا مري ويا. وات ڀري آ شوبان شھر. شھر پهلوان باغ جي منظور خان لوهر. پهلوان پهلوان شوبان شھر مهربان فوجي شھر جي هميشه مهربان ڀٽ ۾ نانء ڏيندو آ. هير قلندر ۾ سون آيو ۽ الا ڪڪڙ جي مير سلا سيا قلندر ۾ ويندو آ فوجي شھر. نه پهلوان شاهه بن شيخ، شاهه بن شيخ بشير سولنگي ۽ شوبان شھر. واه واه شاهه بن شيخ واه واه شيخ واه شاهه بن شيخ ماريو شاهه بن شيخ ڪشم ڪشم واه شاهه بن شيخ. ڪيڏو صاحب نون جنهن سان سائين جي دل چوي اسان کي وڏائين. ۽ پهلوان شوبان شھر شھر ۽ هن ملي ۾ ڪيا خدمت ڪيو ويو سر سليمان لوهر واه شوبان واه واه شھر واه راجا شھر واه جي راجا شھر هن مل ناهي مل ناهي هن اچجان. مل ناهي سڀ سيد ويٺا آهن صدر سيڪريٽري ويٺا آهن تون ڀڳو ٿو اچي هيڏي سيٽ سامهين مل ماري آ تو ويهه هل مل مل ڪر هلي ائين ناهي بيواجبي آ مل هب امير صدر ويٺو آ پهلوان غلام سرور پيئڻ هو شنباڻي ڊوهه ٻي جاء تي تون ڀلي ڪر پر هت سيد سادات ويٺا آهن هتي ڊوهه ڪندين توسان جهيڙو ڪنداسين. بيواجبي نه ڪر، هي ناري جو به وڏو آ، سرور غلام سرور پيهڻ ضلعي جو صدر ويٺو آ، ناانجائزي ڪندين اسان ويهارينداسين. نه روادار تي لعنت آ، تون ملان مار اسان جي دل ٺرندي. ۾ اسان تنهنجا نوڪر آهيون، ۾ مل وڙهه، باقي مهمان آ اسان جو ڀاء آ. سيد محمد سليمان لوهر هڪڙو سائين جو مريد آ ۽ پاڻ رٿ ڪندو آ لله ڪاڻ ان موڪلي 200 روپيا عظيم جو پيء آهي ۽ نانو سليمان لوهر 200 روپيا. پهلوان سيف الله ابڙو، وحيد مغيري، شوبان شر ۽ شنباڻي پهريون جوڙ. ماري رانجهن رانجهن موگري ماريو ته هڪ ولا جمن ٿا جيڪي ساڳيو جمن ٿا جو جوتو مليل آهي نانگ جي لاء پهرين 500 وري 2000 ديس جا پنڌ وري ٻيا مون کي پنڌ ذوالفقار کي پنڌ رپيا ذوالفقار شيخ کي ۽ سائين سڪندر جا پنڌ مون کي پنڌ ذوالفقار کي پنڌ شيخ کي غلام علي شاهه بادشاهه پنڌ مون کي پنڌ ذوالفقار شيخ کي پنڌ ذوالفقار جٽار کي. نه پهلوان چمپاڻي حاجي علي خان خاص ڪري پنچ مون کي 3000 ذوالفقار کي 200 شر ۽ شيخ کي رامو غريب آ وحيد مغيري ماريو وحيد مغيري ماريو نه ۽ آيل چڙيا گهر نيو پر موجا کوهه ڏسجو ۽ شمباڻي. اچي پهلوان هن پهلوان شر ۽ شمباڻي بل 1000 رپيا شر ۽ شمباڻي مقابلو سخت آهي. واه شوڀان واه شوڀان شوڀان پٽيو چڪري آهي ۽ بچي پيو شماڻي بچي پيو مقابلي سان اچي مجيد اواڻ اچي پهلوان مجيد اواڻ ۽ بلا 15 سخت مقابلو آهي. هيڏي نه هيڏي نه هيڏي نه هيڏي نه ٻانهين ۾ نه ٻانهين ۾ نه. ڪير ماريو شر ماريو واه ڙي شمباڻي واه شمباڻي واه ڙي شمباڻي واه شمباڻي ماريو. خاموش. ادا خاموش. شمباڻي ڳالهه ٻڌ تون ماري وين پر مان هتي اپيل ٿو ڪيان مولا جي صدقي هن شمباڻي جو قتل ڪيو متان چون ته شر کي مارياسين رواز ٿيو آ. سڀئي انعام ڏيو پهلوان غلام شفيع شباڻيء کي. صاحب بن شيخ ۽ پهلوان پرويز بگٽيء جو مقابلو ٿيندو ۽ الطاف کوکر ٽئين نمبر تي چئلينج ڪئي آهي. شباڻيء جي بيواجبي آهي، اهي صدر ويٺا آهن، وڏا ويٺا آهن، اهو فيصلو ڪنداسين ته هيڏي ڪرسين تي هنيو ته اهو ٻڏي ويو. باقي هاڻي زمين سولنگي ۽ شنباڻي جو مقابلو، اچي بهرام هڻ پهلوان نياز بروهي، بهرام ڏاهاڻي ۽ اچي پهلوان شمشر انعام ڏيو، شنباڻي کي قتل ڪيو، نياز بروهي، بروهي ۽ ملاح 100 500 روپيا سائين جمن سائين جو بل آهي، پهلوان نياز بروهي، پهلوان ملاح، ملهه پوئين مقابلو سخت آ، هر ڪوئي پنهنجو ملاح ڪرائي. قابو آهي سڀئي ڏيندا سڀئي انعام ڏيندا توهان گهٻرائڻ قابو آ بروهي ۽ پهلوان ملا مل. نياز بروهي جي دنيا مهربان آهي نياز سڄي اتر ۾ مشهور آهي لاڙو ۾ نوابشاهه ۾ حيدرآباد ۾ مشهور آهي نياز بروهي نياز بروهي ۽ مينهن پر ننڍا مينهن پر آهي. پهريون موضوع پهلوان منٺار بگٽي ۽ پهلوان ۽ سينئر پهلوان آهي ۽ اوهان مجيد اوهان ۽ ويو هي ڀنگوار نواب جا ڀنگوار انهن ۾ 200 روپيا علي غلام علي غلام ڀنگوار علي غلام ڀنگوار هاڻي پهلوان ملڪ مجيد انهن سڀني کي انهن سڀني کي واه واه نياز واه واه نياز واه نياز بروهي کي لئي آ اصل اولاد ۾ نياز بروهي ماريو نياز بروهي هنن دين محمد خاص ڪري ۽ ڪرڙو ابڙو ابڙو خاص ڪري ۽ مجيد واه منٺار هي منهنجا ڦل ماٽ آهن ۽ ڦل سان پوڌو آهي. سائين رياض حسين بلا 500 رپيا شباڻيء ۽ زمين تي سائين رياض حسين بلا رياض ها مڇر ها مڇر. ڪٽجي ويندا ته پير. ڏاڙهي مڇر. ڏاڏو ادا ته الله جو نريو ڏاڏو. ادا ڏي خاموش.